جاء به ساڳي آ، گلم به ساڳيو آ، هيء پڙ به ساڳيو آ، ڪوڙو فقير به ساڳيو آ. ڪوڙا فقير، ڀلا سائين اڃا به اندر آ ڪئي ڇا؟ ڪو زلزلو ته ڪونه آيو؟ ڪاڏي ويو آ؟ بس ولو جي مان آيس نه هتي ڏٺم ڪاري وارا ڪک لڳا پيا، سائين لڀي ئي ڪونه پيو. ڪاڏي ويو؟ ڪڏهن پرواز ڪري ويو، مون کي مس ڪال ٻڌائي موڪلائي به ڪونه ويو. الله توهر ڪئي سائين. گهٽ ۾ گهٽ مون کي ته ٻڌاء، مون واري امانت ته ڏئي وڃي ها. وري اسان سان ته قهر ٿي ويو يار. سائين ته پرواز ڪري ويو، پر اسان جا پئسا به پرواز ڪري ويو. او مرشد، خدا جي ڪا سڙائي ٿي اٿئي. اڙي مريدن جي سامهون پنهنجو ڪهڙو چهرو کڻي گهمندي؟ ها اڙي ڀاء، ٻيو خبر ڇا ٿيو آ؟ ڇا تي ٿا رو؟ ابا، اهو ڪوڙي وارو مرشد، پر اسان سڀني جو مرشد، پئسا کڻي اسان سڀني جي بوٿ تي ڪارنهن جا داغ ڀلي ويو. اڙي چئو ڇا ٿا؟ اهي اسان سان مرشد ڪيئن ڌوڪو ڪندو؟ اڙي سچو مرشد ڪونه هو، ڌوڪو ڌوڪو، تڏهن ته مريدن سان ڌوڪو ڪري ويو. خدا کان ٽڪ ڀڄندي نقلي مرشد، هن يتيم جا پئسا کڻي ڀڄي اصل ڪنڊي لڳائي. ابو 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 ابو، سائين نظر ڪونه ٿو اچي ۽ توهان به پار ٿا ڪڍو، خير ته آهي؟ لٽجي وياسين، ڦرجي وياسون، مريدن جا داڻا ڪڍي ڇڏيا اري نقلي مرشد. ابو اهو ڇا ٿو چئين؟ اهو ته ٽڪا نه ڪندا، ٻه ڪارتوس بچا اهي به مس ٿو ڪرين. ابا ڪنهن جا داڻا نڪري ويا؟ ابا ابا، سائين جي تربت نظر ڪونه ٿي اچي، مسئلو ڇا آهي؟ اهو سائين هن پئسن سوڌو. مطلب ته اسان جا پئسا ويا. ڇلو ڪا مار پوندي مرشد، تو ته اسان کي تباهه ڪري ڇڏيو. خبردار، هوشيار، بيقرار، انتظار انتظار انتظار، لڳاتار، بار بار، ڪير به چرڻ پرڻ، اٿڻ ويهڻ، کائڻ پيئڻ، سمهڻ جاڳڻ جي ڪوشش نه ڪري. ڪاڏي هو؟ ڪوڙل فقير، روئو ڇو ٿا؟ ۽ منهنجو مرشد نظر ڪونه ٿو اچي، ڪاڏي هليو ويو آهي؟ ڪاڏي را، تنهنجو مرشد سڀن جي منهن تي تئو گهمايو. تئو گهمايو آهي؟ پر منهن ته ڪنهن جا به ڪارا ڪونهن. سوتلي صاحب، هڪڙي سچي ڳالهه ٿو ٻڌايانو نه، سڀ کان پهرين نقلي مرشد جو جيڪو عقيدت مند آهي نه، اهو اهو اٿو جيڪو پيروي ڪندو اٿو. جا صاحب، ٻيو خليفو اهو ڪوڙو بيٺو اٿو. هنن ٻنهي کي سچو لڳندا، ڇو ته هنن ڪوڙي پير کي سچو چئي سڄي ڳوٺ کي ساٽو ڏياريو آهي. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. ها ها، اهو سڄو ڪم هن ڪوڙي پٽيو آ. هي ٻئي ٻڌائيندا ته انهي پلان ۾ ٻيا ڪير هئا. مرشد، مان ته تباهه ٿي ويس. سڀني توهان جون هڪڙي هڪڙي وسي رکلي، منهنجون ٻه وسيون رکليون. مون سان ظلم ٿي ويو، قهر ٿي ويو. هاڻي ائين ڪيو، مون کي گرفتار، مون چيو ته نقلي مرشد کي گرفتار ڪيو. ابو ابو، منهنجي طرفان پنهنجي ماء قضيء کي هي رئو پارائي ڇڏجانء. چپ ٿو رهه ڪڪو، تنهنجي لاء. اها ته نياڻيون ڪونه رچي، تون رک. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.